പറഞ്ഞു തയ്യ ബാബാജി. مرشد جی پیر صاحب اے حسنین کے نانا پاکستان دا بڑا جلسہ پاکستان دے منظور نظر ذاکرین وائزین علماء کرام تشریف فرمائیں تہاڈی آواز چھوٹے تے مدینے پہنچے رسول اللہ دی بارگاہ چ کیونکہ اسی رسول اللہ دی بارگاہ چ دعا کر لگے ہاتھ اٹھاؤ چوکلیٹن مولا دا واسطے ہاتھ اے ہس سب مل کے باواز بلند آکھے اے حسنین کے نانا کیمرہ گھماوی ہاتھ اٹھاؤ ہاتھ اٹھاؤ لہرا کیا ماتمیاں حکم کی دے بھائی میں ابھی تک ڈائری نہیں کھولی اتھے بولنا واہ واہ کرنا احتجاج ہے رسول اللہ دی بارگاہ بھٹی صاحب ایڈی بڑی دعا کر لگا تیری امت کی عقلوں میں بات نہیں یہ آئی